کائنات نے آپ گواہی ݙے چھوڑی ہے کہ سوہݨا، اساں آپ کوں 14 طبقاں دی کائنات واسطے مجسمۂ رحمت نبی بݨا کے بھیڄے۔ اللہ دے پاک نبی۔ السلام علیکم، کیا حال؟ امید کراں ٹھیک ٹھاک ہو۔ میں ناں وسیم، تساں یوٹیوب چینل وسیم چانڈیہ ولاگ دی ویڈیو کراں میں شروع۔ تے جیڑھے بھرا ساݙے چینل تے نویں، ساݙا چینل سبسکرائب کرن، لائک we کرن، گھنٹی نشان ضرور دبیسو تے آل تے کلک کرسو تاکہ ویڈیو میں نویں پہنچے۔ مبارکہ، جیویں کہ تہاکوں پتہ ہے کہ اڄ میں جمعہ مبارک ہے تے جمعے نماز اساں تیاری شیاری کر کے تے میں جمعے دے اتے پہلے ابو نے آکھیا منجھی کوں پاݨی پلایا تے اڄ نہر دے اتے منجھی کوں پاݨی پلاݨا پیا پہلی دفعہ۔ منجھی کوں پاݨی پلاوݨا ہے تے اتھاں کو ٻایا تقریباً چنڳیاں بھلیاں تے منجھی ݙیکھو کھڑے تھی تے ساریاں منجھی او ݙیکھو سامݨے اتھاں پہنچ ڳئے تے میں انہاں کوں وینا پرواہ کرینا تے انہاں کولوں ݙیہاڑے نہ پستے تے ول ویسوں انشاءاللہ۔ 12:30 تھیوݨ والا، جمعہ نماز the time تھیندا پیا، ݙیوݨ ہے۔ انہاں کوں جلدی جلدی پستے کڈھ گھنوں۔ ابو الحارث مولوی ایویں اپݨے بازو پھیلا ݙیندے، اشارہ کریندے، عیسائیو، رک ونڄو، رک ونڄو۔ اے تاں او چہرے پئے آندن جنہاں دے چہرے کوں ݙیکھاں، ملاحت ہی ملاحت ہے، نزاکت ہی نزاکت ہے، پاکیزگی ہی پاکیزگی ہے، طہارت ہی طہارت پئی نظر آندی ہے۔ او لوگو، اللہ پاک دی عزت و جلال دی قسم، اگر اے سوہݨا پاک نبی اپݨی زبان کوں حرکت نہ وی ݙیوے، اے معصوم حرکت ݙیوے چا، اساں سارے تباہ تے برباد ہو ویسوں۔ او میاں ہتھ چھوڑ کے سوہݨے پاک نبی دے کول آ کے ٻہہ ڳئے۔ آکھݨ لڳے، سوہݨیا، اساں اپݨی ہار منینے، نہ اساں مباہلہ کرینے، نہ آپ نال مقابلہ کرینے۔ اللہ دے پاک نبی نے فرمایا، اگر تساں مباہلہ نہیں کریندے، آؤ وت میں سوہݨے دی ذات ایمان گھن آؤ۔ آکھݨ لڳے، سوہݨیا، ایمان وی نہیں سے گھن آندے۔ اللہ دے پاک نبی نے فرمایا، مت آؤ تلواراں تساں وی چا گھنو، میں وی تلواراں چا گھناں، تہاݙے خلاف میں جہاد کرینا۔ آکھݨ لڳے، سوہݨیا، اساں آپ دے مقابلے دے اندر جہاد وی نہیں سے کر سڳدے۔ مت اللہ دے نبی نے فرمایا، اگر مدینے دے پڑوس دے اندر راہوݨے، مت جیویں میں آکھاں، زندگی اوویں بسر کرݨی پوسی۔ جی سوہݨا، ارشاد فرماؤ۔ حضور نے فرمایا، سود دا کاروبار کائنا کرݨ ݙیساں، سود دی لعنت دے قریب نہ آوݨ ݙیساں۔ ایمان نیوے گھن آندے نہ گھن آؤ، نبی نیوے منیندے نہ منو، رسول نیوے منیندے نہ منو۔ اگر مدینہ المنورہ دے پڑوس دے اندر آوݨے وت سود والی لعنت دے قریب نہ ونڄائے، ٹیکس we ݙیوݨا پوسی، جزیہ ݙے ݙے کے اپݨا وقت بسر کر چھوڑائے۔ او لوگو سݨو، اے پادری مولویاں واپس ونڄݨ لڳے اور اپݨے رفقا کوں اے سئیں آکھݨ لڳ پیا، آکھݨ لڳا، رب کعبہ دی قسم، اگر اے معصوم ٻول پوندے، اے حسنین کریمین ٻول پوندے، اے اڄݨا پہاڑ نظر آندا پئے، اے پہاڑ اپݨی جگہ چھوڑ کے جتھاں اے اشارہ کرنا پہاڑ ہوں مقام تے پہنچ ونڄیا۔ لوگو، اے تاں او خاندان ہے جنہاں دے چہرے کوں ݙیکھ کے دشمن خوف کھا ونڄیا، دشمن ݙر ونڄیا۔ اے وجہ خالق کائنات نے آپ اپݨے کلام دے اندر اپݨے محبوب دی آل اولاد دی محبت اور مودت دا حکم ݙے چھوڑے۔ دل چاہندے اللہ دا کلام سݨاواں۔ پڑھو چا۔ تہاݙی سبحان اللہ دے صدقے۔ روزے نال میں اتھاں سوا گھنٹہ جمعے تقریر کیتی، بس سفر ہی کیتے۔ اچھا، میری طرف تازگی ݙیکھو، اپݨی محبت ہی ݙیکھو۔ اچھا، ایمان والو سݨو، خالق کائنات نے خود آپ اپݨے کلام دے اندر اپݨے محبوب دے خانوادے دی محبت دا سبق یاد کروا چھوڑے۔ کیا فرمایا؟ قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى ومن يقترف حسنة نزد له فيها حسنا إن الله غفور شكور۔ اللہ فرمیندے، سوہݨیا، آکھ چا اپݨے اپݨی نبوت والی زبان دے نال کہ میں کجھ نہیں منگدا، منگدا تاں اپݨے خانوادے دا، اپݨے قرابت والیاں دے پیار منگدا۔ ہک دلچسپ حال نظر آیا۔ خدا دی قسم، اساں مطلب پرست لوگ ہیں، اساں اپݨے مطلب دی خاطر رب کولوں دعا منگدے ہیں، صرف رب کولوں اولاد منگی، جائیداد منگی، عزت منگی، کݙاہیں حضور دی محبت وچ آ کے حضور دی امت دی بھلائی دے طلبگار نہیں سے بݨے۔ لیکن آؤ مدینہ المنورہ ہے، خاتون جنت نے، خاتون جنت نے۔ مدینہ المنورہ ہے، بڑا دلچسپ حال ہے۔ سݨسو ایمان تازہ تھیسی۔ مدینے دی ڳلی، سبحان اللہ۔ بھائی صاحب، تساں مسکرا کے ݙیکھو، تازہ مدینے دی سیر کر کے آئے۔ ایمان والو سݨو، بڑا دلچسپ حال، سݨسو ایمان تازہ تھیسی۔ سوہݨے پاک نبی تشریف فرما ہن سئیں۔ آوݨ والا جوان آئے، ہتھ جوڑی کھڑے۔ آقا جی، سئیں میں پڑھ کے تے آیا کھڑاں تے ایس ویلے روزے افطاری تے انشاءاللہ ٹھیک والا ہے، تراویح پڑھیسوں، نماز پڑھیسوں، نماز پڑھ کے تے ہݨ انشاءاللہ سمدے پئے ہیں تے سحری دے ٹائم۔ حافظ۔